راديو إيرنا. مس راديو إيرنا يخم زلكم زغبركم سمعتنا. إزي صومناوي في تساميتاتيو. أبناي سنبت في تساميتات. منقسي إرترا كاب كل تشحن حدنات حيزوك أيد ومزلو غازيت إنياتاتن لعلوات حلفتي منقسن هالوات كفلت بايتو سبقوي مسلات ودب حورات هاقرات سويعو. 10 تخيلاتات سبقوي مسلات بايتو جنيفا كاب زركب بيت صحفت ودب حورات هاقرات بزغربوت سويعيت منقسي إرترا بزي مسرح فردي زيغاتاتو مغيادن مسوارن غنا يقتصلو كمزلو فليتام. أتقول لك إلاتات كبوت مرتعتات بمغرب مسوكلت منقسي إرترا ترغاغامي زتبز تخيدلو نزحتو كوان تقربه بوغن منقسي إرترا زغونا ملاش كم زي رخبه يفلت. دهيتهم كابكلة تشحن حدنات حيزهم تصويرهم زلو غازيت إنياتاتن لعلوت حالفت منقسن ترايزي كونه ولا نايتياب زقربه أوان زتقيده منيسر فاينانس نبر برهان بعلت بيتو المذهب تماريامن بزملكت بترغاغام كوان تتحتته وكلت منقسي إرترا كتاو ملاش كهبو كم زي تقالهم أبتي غازيت أو مجلس يتحبيرو. أذوق جيلا مجلس يو أزوم إرتراوين زيوم بهيوات اللودو يلون اتبل كالال حتو أغريبام بوغن منقسي إرترا زغون ملاش بزي مركبهم أشغال قداي مخوانو دحر مجلسو منقسي إرترا أم مخبار مسل دك سب كم تصوزلوه مسارة أولوتي يتصنح اللي زبهالو قداي كم زي كونه يفلت. كم زفلت منقسي إرترا بقداي هايمانوتاوي امنتن بوليتيكان بأشعاد زغط صارو زيغاتاتو بزي كسم فردن بمقياد بحسوم مقرفتي مسوار زيغاتات زا مسلو كبتي متحسب أوي مسلات كم زكايد بترغاغامي كستات قربولو تصنيحيو. حبرت إيروبا منقسي إرترا زلقسو غنزباو حاجز دو كبلو تكال سباوي مسلات من إرتراويان حقاوي متصوح تقريبو. اتياب نيزرلاند زمدبرو تتابقي مسل دك سب نحبرت إيروبا بزغربولو حقاو تصاوعيت اتحبرت نلمعتا وحاجز يلون منقسي إرترا زلقسو غنزب تمنقسي بأبالات هاقراوي أقلقلو تابيلو بنات أقولبت كايدو مخانو أتحساسيبو. زدما منقسي إرترا قلبت أبالات هاقراوي أقلقلوت بنات كمزمز متببع سلزغونة اتحجز دو كبل اللويلو. حبرت إيروبا نوودة باطع مس إثيوبيا نمرخاب مسمر صرقيا نفاسير دك أمحرة سنعف زلام بسان متسقن زغون ناي 10 مليون يورو حجز كم زبركته أقدمها بيلو تقليت إيو. كان دعلامات يقطبا وحجز نمنسيات ناي سرح عدل بمغفات إيرتراويان ناب إيروبا نسدت مغاد كوارتو زعل ما يكبل حبرت إيروبا مغلاتو الزكريو. انتغونت انك سدت منسيات إيرترا بقندو ناي قطبات أقما برئيس زي مقانو اتسوت انا بروجيكت محدات صرقياون بأبالات هاقراوي أقلقلوت كفت سمسل زغنة نمنقس إيرترا محقاز مالت أب إيرترا مزمزانات أقولبت كم زغتصل مقبار مالتيو كبليو اتتكال سبقوي مسلات نيرتراويان كسو زغرب زلا. رف جل الشباب ناي سومالا بكتما مقادشو بزكايدو ناي بومبا متقعتي بوحدو 15 سبات كم سقتلو كابتا كتما سمحلالة فزينا ملكتو. اتي بعلت 28 مقابي تام مكينا بزتس أودا بومبا سقايد متقعتي آم نبرتون كبيد عنوات كسعبن كلو 10 سبات كاب خبيد كم زغسلو سراحتنياتات حكمنا تاقتما نغازيت انياتات قليت الشباب زكايدو زلو تقطاتال متقعتات بومب نايز قدا زلو قصري سلامة وهزبي معلتاوي ناوسخي متسكم زلو صبصابات يملكتو. أبز حلف سومونا مونغو أبالات الشبابن حيلتات ستا منقسم بستخايدن اي تقسم اللوات بوحدو 36 سبات كم زموتو الذكر كوينو بسنكزي تقطاتال متقعتات من السرح قراوي دحنة سوماليا سلطانو خقدف كم زتقسبه إيقلات. مس راديو إيرنا زلوكم زخبركم سمعتنا. إزي سومناوي فتصاميتات يو أب نايسوني فتصاميتات حيل بحري إرترا بلو كونتات بزملكات عصو ركباتا كايدو بود في تورار زفلت بكولونيل ملأكة تخل مريم استخايدة عصو عقيبة ناوسنات حلفتنا يتحيل بحر تراي زساتة فمنبارو اتوم نزا حبريتاز الأخو منشتات بتوساقيا جنزيبهم كولونيل ملأكة أبزقوانزي زي وقعوي أزاز حيل بحري كوينو كمزلو زحبرتهم منشتات اتحيل بحري مزنا إثيوبيا قداي بستحاز بوشت وشتي حتوتات كاللعال كم تسنحي تقيسهم
ኮሎኔል መልአከያ ቀዲሙ ምስ ፕሬዝደንት ኢሳያስ ርክባት ከካይድ ከም ጸንሐውን ተሓበሬታ ብተወሳኺ የመልከት ናይ ነዊሕ ዓመታት ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኤርትራ ሜጀር ጀነራል ሑመድ ካሪካሬ ካብቲ ዝነበሮ መዝነት ብወግዒ እኳ እንተዘይተኣልየ ብሰንኪ ሕማም ኣብ ንጡፍ ኣገልግሎት ከም ዘይጸንሐ እዩ ዝረበሉ ኣብዚ እዋን እዚ ድማ ተኣሲሩ ከም ዘሎ ኣብ ማሕበራዊ ሚድያታት ይጋዋሕ እኳ እንተሎ ሬድዮ ኤረና ከተረጋግጾ ኣይከኣለትን ኣዛዚ ደቡባዊ ምብራቕ ሜጀር ጀነራል ሃይለ ሳሙኤል ቻይና ምኽንያቱ ብንጹር ብዘይተፈልጠ ካብ ዝነበሮ መዝነት ድሕሪ ምእላዩ ሜጀር ጀነራል ሑመድ ካሪካሬ ኣብ ርእሰቲ ዝጸንሖ መዝነት ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኣዛዚ ሰራዊት ደቡባዊ ምብራቕ ኮይኑ ከም ጸንሐ ነጸብጻብ ዝለኣኹ ወገናት ኣፍሊጦም ፕሬዝደንት ኢሳያስን መንግስቲ ኢትዮጵያን ኣብ ጉዳይ ባሕርን ካልእን ዘካይድዎ ዘለዉ ምስጢራዊ ስምዓት ንህዝብን ሰራዊትን ኤርትራ ሕቶታት ከላዓል ገይርዎ ከም ዘሎ ብሰፊሑ ይዝረበሉ እዚ ኣብ ሓይሊ ባሕሪ ኤርትራ ዝተኻየደ ዕፅዋ ኼባታት ኣብ ካልኦት ክፍልታት ሰራዊት ሓይሊ ምድርን ሓይሊ ኣየርን እውን ክካየድ መደባት ተታሒዙሉ ከም ዘሎ ተፈሊጡሎ ኣብ ደገ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ምስ ፕሬዝደንት ኢሳያስ ኣፈወርቂ ድሕሪ ጀመረቶ ምስጢራዊ ስምምዓት ነቲ ምስ ናጽነት ኤርትራ ተበታቲኑ ዝነበረ ሓይሊ ባሕራ ንምቋሙ ምስ ፈረንሳን ካልኦት ሃገራትን ዝርብ ጀሚራላ ኢትዮጵያ ነዚ ገዚፍ መደብ ሰሪዓትሉ ዘላ ሓይሊ ባሕሪ ኣበይ ከም እትጠቕሞ ብምስጢር ሒዛቶ ዘላ ኣብ ዴንማርክ ከተማ ርሁስ ኣብ ዝካየድ ዘሎ ዋንጫ ዓለም ኣትሌቲክስ ንምስታፍ ናብታ ሃገር ዝኣተዉ 5 ኤርትራውያን ከም ዝተሰወሩ ፖሊስ ዴንማርክ ኣፍሊጡ እቶም ስማቶም ብዝርዝር ዘይተገልጸ ኤርትራውያን ኣትሌታት ብሐሙስ 28 መጋቢት ካብ ዝዓረፍሉ ሆቴል ምስ ወጹ ከም ዘይተመልሱ ሓበሬታ ዝበጽሖ ማሕበር ኣትሌቲክስ ዴንማርክ ብኡንብኡ እዩ ምስዋሮም ንፖሊስ ሓቢሩ እቶም ተሰዊሮም ዝበሃሉ ዘለዉ ኤርትራውያን ኣትሌታት ፓስፖርቶም ምስቲ ብእኩብ ሒዝዎ ዝነበረ ወኪልዮም ገዲፎሞ እቶም ኤርትራውያን ኣብ ሃገራት ስካንዲኔቪያ ዕቑባ ንምሕታት እዮም ተሰዊሮም ዝብል ዝለዓለ ግምት ኣሎ ኤርትራውያን ስፖርተኛታት ኣብ ዝገሽዎ ሃገር ዕቑባ ንምሕታት ብእኩብ ክተርፉ ወይ ክስወሩ እዚ ናይ ዴንማርክ ናይ መጀመርያ ኣይኮነን ኣብ 2011 ምልእቲ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ዕቑባ ንምሕታት ኣብ ቦትስዋና ከም ዝተረፈት ኣይርስዓን ኬንያ ብዘይ ሕጋዊ መንገዲ ናብቲ ሃገር ኣትዮም ዝበለቶም 8 ኤርትራውያን ከም ዝሓዘት ኣፍሊጣ ፖሊስ ሃገር ኣብ ዘርግሑ መግለጺ እቶም ካብ 17 ክሳብ 31 ዓመት ዝዕድሚዮም ኤርትራውያን ብዘይ ሕጋውያን ኣሰጋገርቲ ተመሪሖም ብመኪና ኣብ ዝጓዓዝሉ ዝነበሩ እዋን እዩ ትማሊ ሰንበት 31 መጋቢት ኣብ ምዕራባዊ ክፋል ሃገር ዞባ ኦሲልዮ ተታሒዞም ብዘይካዚ ኣብ ምስጋርቶም ኤርትራውያን ኢዳለዎም ተባሂሎም ዝተጠርጠሩ 3 ሰባት እውን ኣብ ቀይዲ ውዒሎም ኣለዉ እቶም ኤርትራውያን ካበይ ተበጊሶም ናበይ ድማ የምርሑ ነይሮም ብዝርዝር እኳ እንተዘይተገልጸ ካብ ኢትዮጵያ ዝሰገሩ ምዃኖም ይግመት ኣብ ኢትዮጵያ ካብ ጸንሑ ኣሽሓት ኤርትራውያን ብዘይ ሕጋዊ መንገዲ ዶብ እናሰገሩ ናብ ኬንያ ክኣትዉ ምጽንሖም ብተደጋጋሚ ክግለጽ ጸኒሑ መብዛሕቶም ናብ ዶብ ኣፍሪቃ ዩጋንዳን ካልኦት ሃገራትን ናይ ምስጋር መደብ ዘለዎም ኮይኖም ሓያሉ ድማ ኣብ ኬንያ ከም ዝተርፉ ይፍለጥ ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ሰሉስ ፍጻሜታት ኣብ ከተማታት ተሰነይ ባሮንቱ መንደፈራ ዓድኾላን ካልእ ከተማታት ኤርትራን ኣብ ጎደናታት ዝካየድ ሸቐጥ ንኢትዮጵያውያን እንተዘይኮይኑ ንኤርትራውያን ኩልኩል ምዃኑ መጠንቀቕታ ይመሓላለፍ ከም ዘሎ ምንጭታት ሬድዮ ኤረና ሓቢሮም እዚ ኣብ ከተማ ኣስመራ ጥራይ ጸኒዑ ዝጸንሐ ንኤርትራውያን ኣብ ናይ ጎደና ሸቐጥ ዝኽልክል መጠንቀቕታ ካብ መፋረቕ ወርሒ መጋቢት ኣትሒዙ ናብ ኩለንተን ኢትዮጵያውያን ነጋዶ ዝሰግርዎን ከተማታት ተዘርጊሑ ከም ዘሎ እቶም ምንጭታት ብተወሳኺ ኣገንዚቦም እዚ መንግስቲ ወሲድዎ ዘሎ ብግሁድ ንኢትዮጵያውያን እንተዘይኮይኑ ንኤርትራውያን ነጋዶ ዝእግድ ስጉምቲ ኣብ ህዝቢ ኣብ ርእስቲ ዘሎ ሸቐሎትን ስክፍታን ተወሳኺ ኣሉታዊ ስምዒታት ፈጢሩሎ ነዚ መጠንቀቕታ ዘመሓላልፋ ዘለዋ ክፍሊ ምምሕዳራት ከተማታት ካብ ህዝቢ ንዝመፀን ዘሎ ሕቶታት ካብ ላዕሊ ዝመፀ ትእዛዝ ብምባል ብዘይግሉፅን ዝርዝርን ሓበሬታ ይመልስዎም ከም ዘለዋ እቲ ዝበፅሓና ሓበሬታ ብተወሳኺ ይጠቅስ ብኒፕሲ ሃስል ዝፍለጥ ኤርሚያስ ዴቪድሰን ኣስጎዶም ዝተባህለ ኤርትራ ዝመበቀሉ ኣሜሪካዊ ደራፋይ ተቐቲሉ ኤርትራዊ ኣሜሪካዊ ናይ ራፕ ዓይነት ሙዚቃ ደራፋይ ኣብ ካሊፎርኒያ ሎስ አንጀለስ ኣብ ዝርከብ ትካል መሸጣ ጨርቃ ጨርቂ መንነቶም ዘይተፈልጡ ሰባት ከም ዝተቐትለ ማዕከናት ዜና ኣሜሪካ ሓቢረን ቅትለት ዝሕጹይ ኣብ ሙዚቃ ዝለዓለ ሽልማት ግራሚ ዝኾነ ኒፕሲ ሃስል ምስቲ ኣብ ሞንጎ ናይ ራፕ ደረፍቲ ዝተሓዝ ናይ ጉጅለታት ባእሲ ዝተኣሳሰር ምዃኑ እዩ ዝግለጽ ዘሎ እዚ ወዲ 33 ዓመት ኤርትራዊ ኣሜሪካዊ ደራፋይ ክሮስን እማንን ዝተባህሉ ክልተ ቆልዑ ከም ዘለውዎ ሰነዳቱ የመልክቱ
أبز حلف عمد نفلما أوانونا بإرترا بتسيحو مس بريزيدنت إسياسن كالو سبسلطان منغستن مرخبو أيرسعن أب أمريكا بتمساسالي قتلت هوتو زسنزلو إزي كال أي أمريكاوي إرتراوي درفايو أبز حلف عمتاتون ساندمان نغوس تتوالي إرتراو 5 قتلة يفلت منغستي كينيا نتي بدرجة عالم بعبيتو قداماي درجة سرع معسكر سدتنياتات داداب كعصو مخانو أفليتو أبت معسكر مبزحتهم كاب صومال استفناقلو أستاد 250 شح سبات تعاوي مالو እቲ መንግስቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ናብ ላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ ዝለኣኾ ወግዓዊ ደብዳቤ ኣብቲ ማዓስከር ዘለዉ ሶማላውያን ነናብ ዓዶም ክጣየሱን እቲ ማዓስከር ድማ ጠቕሊሉ ክዕፆን እዩ ጠሊቡ ክሳብ ናሓሰ 2019 ኣብ ዘሎ ግዜ እቲ ማዓስከር ክዕፀውን ትፅቢት ኣለዎ ይኹን እምበር እቲ ናይ መንግስቲ ኬንያ መደብ ብላዕለዋይ ኮሚሽን ስደተኛታት ሕቡራት ሃገራት ይኹን ተጣበቕቲ መሰል ስደተኛታት ተቐባልነት ኣይረኸበን መንግስቲ ኬንያ ኣቀዲሙ ናብ 2016 ተመሳሳሊ መደብ ሓፂፁ እኳ እንተነበረ ፀኒሑ ንዘይተወሰነ ግዜዩ ኣናዊሕዎ እቲ መንግስቲ ማዓስከር ዳዳብ ክዕፆ ዝፀቕጠሉ ዘሎ ምክንያት ምስ ሽበራን ካልእ ገበናትን ብምትሓዝዩ ሬድዮ ኤረና ምስ ሬድዮ ኤረና ይኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ረቡዕ ፍጻሜታት ኣብ ኤርትራ ድሕርቲ ኣብ መንጎ ፕረዚደንት ኢሳያስ አፈወርቅን መንግስቲ ኢትዮጵያን ዝተኻየደ ምስጢራዊ ስምምዓት ብዝተፈጥረ ዘይምትእማን ዝካየድ ዘሎ ሰሚናራት ይቕፅል ከም ዘሎ ተሓቢሩ በዚ መሰረት ብርጋደር ጀነራል ኢዮብ ሓሊባይ በቀዳም 30 መጋቢት ኣብ ማዓስከር ደንደን ወይ ቃኘው ንዝነብሩ ተጋደልትን ስንኩላን ኩናትን ኣብ ዘካየዱ ኣኼባ ብዛዕባ ምሕንጻጽ ዶብ ጉዳይ ምስራት ሓይሊ ባሕሪ ኢትዮጵያ ንኤርትራ ዝህልዎ ስጋት ቅዋም ስለምንታይ ዘይትግበር ኩነታት እስራት ገዳይም ተጋደልትን መሪሕነት ህዝባዊ ግንባር ነበርን ካልኦትን ዝብሉ ሕቶታት ተላዒሎም ኣብ ተጋጣሚ ንስንኩላን ኩናት ተባሂሉ ኣብ ማይ ተመናይ ዝተሃንጸ መንበረ ኣባይቲ ስለምንታይ ናብ ካልእ መዓላ ውዒሉ ዝብል ቁጥዕ ዝተሓወሶ በዳህ ሕቶታት ብስንኩላን ኩናት ተጋደልቲ ኤርትራ ቀሪቡ ኣብ ማይ ተመናይ ንስንኩላን ኩናት ተጋደልቲ ኤርትራ ተባሂሉ ዝተሃንጸ መንበረ ኣባይቲ ንእሙናት ኣገልገልቲ ናይቲ ስርዓት ከም ዝተዓደለ ዝፍለጥ እዩ ኣብ ተመሳሳሊ ናይ ዘመተን ጎስጓስን ሰሚናር ብርጋደር ጀነራል አብርሃ ካሳ ንኣባላት ሃገራዊ ድሕነትን ጸጥታን ብዓርቢ 30 መጋቢት ኣብ ማእከል መደበር ፖሊስ ኣጂፕ ኣብ ዘካየዱ ኣኼባ ተመሳሳሊ ሕቶታት ቀሪቡሉ ብፍላይቲ ብወገን ኢትዮጵያ ዝድፋኣሉ ዘሎ ሓይሊ ባሕሪ ናይ ሙቃምን ባሕሪ ናይ ምውናንን ህንጡይነት ውዒሉ ሓዲሩ ንህዝቢ ኤርትራ ዘስግዩ ዝብል ሕቶታት ተላዒሉ ፕረዚደንት ኢሳያስ አፈወርቂ ምስ መንግስቲ ኢትዮጵያ ከቲምዎ ዘሎ ንህዝቢ ዘይተነግረ ምስጢራዊ ስምምዓት ነቲ ህይወት ዓሰርታት ኣሽሓት ኤርትራውያን ዘህለቀ ጉዳይ ምሕንጻጽን ምምልካትን ዶባት ጎስዩ ኣብ ኣጠቓቕማ ወደባትን ካልእ ንስልጣን ምንዋሕ ዝሕግዝዎ ፖለቲካዊ ውዕላትን ጥራይ የተኮር ብምህላው ኣብ ህዝብን ሰራዊትን ኤርትራ ሻቕሎትን ዘይምትእማንን ፈጢሩ ይርከብ ንኣዋርሕ ዝኣክል ዝኾነ መብርሂ ወይ መግለጺ ክሃበት ጸንሐ መንግስቲ ኤርትራ ኣብ ዝዋን እዚ ተፈጢሩ ብሰንኪ ዘሎ ሻቕሎት እሙናት ካድራቱ እናዋፈረ ንህዝብን ሰራዊትን ጽዑቕ ዘመተን ጎስጓስን ከካየድ ጀሚሩሎ እዚ ሕጂ ዝካየድ ዘሎ ጎስጓስን ዘመተን ምስቲ ኣብ 2001 ድሕሪ ምእሳር ላዕለዎት ሰበስልጣን መንግስቲ ነበርን ጋዜጠኛታትን ዝተኻየደ ሰሚናራት ተመሳሳሊ ጻዕቂ ከም ዘለዎ ይሕበር ሶማል ምስ እስራኤል ዝምድና ክትምስርት ኣለዋ ዝብል መርገፂ ዘለዎ ሶማላዊ በዓል ስልጣን ካብ መዝነቱ ከም ዝተሰጎገ ሬድዮ ዳስላን ካብ ሞቃዲሾ ሓቢራ እቲ ዓብዱላሂ ዱል ዝተባህለ ዳይሬክተር ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ሶማል ምስ እስራኤል ዝምድና ክትምስርት ንሃገራዊ ረብሓ ኣገዳሲ እዩ ዝብል ዓንቀጽ ብመንገዲ ትዊተር ዘርጊሑ ህዝቢ ፍልስጤም ጸላይ ገዛእ ርእስዩ ዝበለ ሶማላዊ በዓል ስልጣን ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ዝፍጽሞ መጥቃዕታት ክኹነን ከም ዝግብኦ ኣስሚሩሉ እንተኾነ ንሱ ነቲ ኣብ ሶማላውያን ብዙሕ ሕቶታት ዘለዓለ ናይ ትዊተር መልእኽቱ ጸኒሑ ድሕሪ ምድምሳሱ ናይ ውልቀይ ርእቶዩ ክብል ገሊጹ መንግስቲ ሶማል ነቲ ኣብ ጉዳይ እስራኤል ዝተፈልየ መርገጽ ዘሎ በዓል ስልጣኑ ብኡ ንብኡዩ ካብ መዝነቱ ሰጊግዎ ዓብዱላሂ ዱል ካብ መዝነቱ ድሕሪ ምእላዩ ንታይምስ ኦፍ እስራኤል ኣብ ዝሃቦ ቃል እዚ ናተይ መርገጺ ኣብ ብዙሓት ሶማላውያን ዘሎ ሓሳብ እዩ ኢሉ ናይ ግዜ ሕቶ እንተዘይኮይኑ ሶማልን እስራኤልን ዝምድና ምስራተን ዘይተርፍ እዩ ክብል እውን ደምዲሙ እቲ ሶማላዊ በዓል ስልጣን ነዚ ዝገልጽ ዘሎ ሓያሎ ሃገራት ዓረብን እስላምን ኣብ ጉዳይ ዋንነት ጎቦታት ጎላን ንመርገጺ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ይኹንናሉ ኣብ ዘለዋ ግዜ እዩ
بمحدار ترامب نتي أكال سوريا زنبرن دحرو كينات 1973 بإسرائيل زيت تحزن قوبوتات جولان أبزح لفك أنيات كم لؤلاوي جزءات إسرائيل أفلطو كم زهبو يذكر مزي تتحيزو إسرائيل بقداي سبعة مسألات نمقنانا والثاني نمحلاف أب 22 مجابيت أب جنيفا بستجاب وعلا سومال نايدقا في قلنا يتقامو الدمسي كم مهب كم زت تقطبت دبلوماسيان من شتات يكالعو أنصارو سفي حزبه تقاموتات ككاد سنحي بريزيدنت ألجيريا عبد العزيز بوتفليقة كاب سلطانو تأليو بيت صحفة بريزيدنت أقدمو بحدا ميازيا بزهبو مجلسي بريزيدنت بوتفليقة أب 28 ميازيا بولنتو سلطان كلك مخانو كوان تحبره حزب هاجرن سراويتن جنا بوتفليقة بزغلط أفك إلا دحر زغربو تقامويو تمالي كلتا ميازيا سلطانو حديقو نسو أقدمون ناي كابينة منسترات مكيار بمقبارن حدش منقستي بممسراتن سلطانو كان نوح مديبو نيرو انتغونا حزب زكايدو سفيح تقاموتات كل مدباتو بمسراز سلطانو حديقو الله نلعل 6 عامتات بحمام وقعي سساق الزلو بريزيدنت بوتفليقة قال كفالات أكالو لميسو بعربيا سنكولانيو زنك أساغس انتغونا تود 8 كلتن عامت بريزيدنت نتوساقي 5 عامتات أب سلطان نمزناح نمبل 5 جزيو أم رجاك ودادر مخانيو قاليسو نيرو حزب ألجيريا أنصارو دحر زكايدو سفيح تقامو أت بريزيدنت نتنا مرجع مدبو كوان تسرزو كسابتي سلطانو زبق علو جيزي مرحت هاجر كوينو كغصليو ككراخر صنيحو حزب ألجيريا تن 10 عامتات أب سلطان صنح مرحي دقيمو كريو كم زيدلن بزغلطفه كاب سلطانو كألن بزغصلو تقاموتات سراويت هاجر كم مونغونيا بمتاو أت بريزيدنت بسلامة منقدي كاب سلطان كأله ندفي كم زحنتته زيت فلالي بوليتيكنياتات هاجر يحبرو حزب ألجيريا بملايتي ن10 عامتات تاب سلطان صنحي بريزيدنت بوتفليقة أب غودناتات بموصا حغوسو أم مغلاص يركب بريزيدنت بوتفليقة كاب سلطان دحر ملايو زمت عامت مرجع كساب زكاد نغيزياو منغست هاجر من كم زمرحكوا انت زي ترغاغصه كاب 1994 كساب 1999 بريزيدنت هاجر زنبره ليامين زرول صاوعيت قريبلو كم زلو يتقاس مس راديو إرنايكم زلكم زخبركم سمعتنا ازي سومنو فصاميتاتيو امناي حمص فصاميتات ኣብ ከተማ ኣስመራ ብጉጅለታትን ብዝተወደበ መልክዕን ዝካየድ ዘሎ ክትራን ገኒኑ ብምህላው ህዝቢ ከባቢኡ ክሕሉ ምሕፅንታ ቀሪቦ እዚ ምሕፅንታ ዝቐረበ ኣብ ዝተፈላለየ ኣኼባታት ምምሕዳር ከባቢታት ኮይኑ ህዝቢ ብሰንኪቲ ዝካየድ ዘሎ ናይ ጉጅለታት ክትራን ዝሓደሮ ሻቕሎት ንናይ ከባቢ ፖሊስ ሓቢሩውን መፍትሒ ክረኽበሉ ብዘይምኽኣል እዩ ፖሊስን ሰራዊት ዞባታትን ነዚ ብፍላይ ኣብ ኣስመራን ከባቢኣን ገኒኑ ዘሎ ዝተወደበ ናይ ጉጅለታት ክትራን ንምህዳን ኣብ ምንቅስቓስ ከም ዘሎ ኣብቲ ዝተኻየደ ኣኼባታት ተሓቢሩሎ ብዘይካቲ ገኒኑ ዘሎ ክትራን መሸጣ ዝተሰርቀን ሕጋዊ ሰነድ ዘይብሉን ኣቑሑ ብኮንትሮባንድ ዝኣተወ ጥዕንኡ ዘይተረጋገፀ መግብታትን መድሃኒታትን እውን ብብዝሒ ይርአ ከም ዘሎ ነዚ ሓበሬታ ዝለኣኹ ምንጭታት ኣፍሊጦም ፖሊስ ሱዳን 150 ኩንታል ሓሸሽ ከም ዝሓዙ ኣገልግሎት ዜና ፈረንሳ ሓቢሩ እቲ ብ3 ሚያዝያ ኣብ ከባቢ ኦምዱርማን ዝተተሓዘ ሓሸሽ ብመልክዕ ከኒናን ካልእን ዝተዳለወ ምዃኑ ጸብጻብ ፖሊስ ገሊጹ ኣዛዚ ስርሒታት ምቁፅጻር ሓሸሽ ጀነራል ሁሴን ናፍያ ንኣገልግሎት ዜና ሱዳን ኣብ ዝሃበ ሓበሬታ 80 ሚልዮን ኣደንዛዚ ከኒናታት ኣብቲ ጋጣሚ ከም ዝተተሓዘውን ኣፍሊጡ ቀዳማይ ሚኒስተር ሱዳን መሐመድ ጣህር ኤላ ናብቲ ብፖሊስ ዝተተሓዘ ሓሸሽ ብምብጻሕ ንስርሒት ፖሊስ ተሃገር ኣመስጊኑ ሱዳን ካብ ዝሓለፈ ዓመታታት ሒዙ ምስግጋርን መሸጣን ሓሸሽ ገኒኑ ከም ዘሎ ክዝረበሉ ጸኒሑ እዩ እዚ ብፖሊስ ሱዳን ተታሒዙ ዘሎ ሓሸሽ ካበይ ዝመጸ ወይ ድማ ናበይ ዘንቀደ ምንባሩ ኣይተፈልጠን ሱዳን ናብ 2017 እውን ተመሳሳሊ ብዝሒ ዘለዎ ሓሸሽ ኣብ ከባቢ ዳርፉር ከም ዝተተሓዘ ጸብጻባት ፖሊስ ተሃገር የመልክቱ ጅቡትን ሩዋንዳን ናይ ሓባር ናጻ ናይ ንግዲ ዞባታት ንምስፋሕ ኣብ ምርድዳ በፂሐን ሰመዚ ናጻ ናይ ንግዲ ዞባ ክልቲአን ሃገራት ዝሓለፈ ሰሙን ኣብ ኪጋሊ ኣብ ዝኸተምዎ ናይ መራዳድኢ ሰነድ ጅቡቲ ኣብ ሩዋንዳ 10 ሄክታር መሬት ናጻ ናይ ንግዲ ዞባ ንምስፋሕ ዘፍቅድ እዩ ሩዋንዳ እውን ብተመሳሳሊ ኣብ ጅቡቲ 3 ሄክታር መሬት ኣብ ናጻ ናይ ንግዲ ዞባ ክተውዕሎ ኣቐዲሙ ኣብ ስምምዕ ተበፂሑ እዩ
እዚኣ መንጎ ክልቲአን ሃገራት ተኸቲሙ ዘሎ ምስፋሕ ናጻ ናይ ንግዲ ዞባታት ኣብ ምልኣኽን ምምፃን ኣብ ወፃኢ ዝፈርዩ ቁሑት ጥራይ ዘይኮነ ባዕላተን ዘፍርዮ ነገራት እውን ብዘይ ቀረፅ ንኸቕርቦ ክሕግዘን እዩ ጅቡቲ ኣቐዲማ እውን ምስ ግብፂ ተመሳሳሊ ዕላማ ዘለዎ ስምምዕ ከም ዘካየደት ዝዝከር እዩ እዛ 23,000 ትርቢዒት ኪሎ ሜትር ስፍሓት ዘለዋ ንእሽቶ ሃገር 48 ትርቢዒት ኪሎ ሜትር ንምምስራት ኣህጉራዊ ናጻ ናይ ንግዲ ዞባታት ፈቒዳላ እዚ ስፍሓት እዚ ድማ ኣብ ኣፍሪቃ ንኣህጉራዊ ናጻ ናይ ንግዲ ዞባታት ካብ ዝተዓደለ መሬት እቲ ዝሰፍሐ ይገብሮ ምስ ሬድዮ ኤረና ኢኹም ዘለኹም ዝኸበርኩም ሰማዕትና እዚ ሰሙናዊ ፍጻሜታት እዩ ኣብ ናይ ዓቢ ፍጻሜታት ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኣማኻሪ ፕሬዚደንት ኣቶ የማነ ገብረአብን ናብ ግብፂ ምብጻሕ ኣካይዶም እቶም ንመንግስቲ ኤርትራ ብምውካል ብ3 ሚያዝያ ናብ ካይሮ ዝበጽሑ ክልተ ሰበስልጣን ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ግብፂ ሳምሕ ሾኽሪ ብምርኻብ ኣብ ህልው ኩነታት ዞባ ቀርኒ ኣፍሪቃ ጉዳያት ናይል ምትእታው ቀጠርን ቱርክን ብመንገዲ ሱዳንን ግብፂ ኣብቲ ዞባ ክትጻወቶ እትኽእል ኣበርክቶም ብዝምልከት ከም ዝተመያየጡ ዲፕሎማስያውያን ምንጭታት ሓቢሮም بمكتل مينستر قدات وصاء سوماليلاند ليبان يوسف عثمان زمراح لأخر أسبب محدار سوماليلاندون قدم سالستي ناب كايرو بمبتاح مسبب سلطان مينستر قدات وصاء مكل خالن عبد مساسال قدات تميايتو ودبتا نحبرات إمارات عربن إثيوبيان بخراي كتركب استسامعة رئيسم محدار سوماليلاند كابز حل فورحي أتحزا مس إرتراون حدش ركب مسريتا خمزلا إفلات انتخونا رئيسم محدار سوماليلاند أكال سومال بمخانا بين التوسنو لؤلاوي قدات نتنكالوت هاجرات مس سومال كجاجون كم زخال إتكاس إثيوبيان حبرات إماراتن مزار اسم محدار زختمو اسم معكراي ودب منقص سومال تقاومو خمزة سمعة أيرسعن جبتي نمتتاو قطرن تركن أبقرن أفريقا نختقاوم إيرتران سوماليلاندن دبلوماسياو تعرتاتي كايدا خمزة لوايو اتزبت حنا حبريتا زرد قطرن تركن بمنقدي سودان أنصار إيرترا تتصابوتاتي ألمان لوا أكبليو منقستي إيرترا زوكس اتي منقستي زحلف عمتون نإثيوبيا أبتو قصاي اتيوا منبارو أيرسعن تركي بحجز قطر أب صومالو تادراو معسكرات كتكفتن كلا جزءات السودان أب زخنا جماجم كيح بحر سواكينون وتادراون سيفيلاون علامات زلوا نأسات 4 بليون دولار بروجكتات كم زلوا إجلات إذا تركن قطرن أب صومال السودان زقوم زلوا وتادراو معسكرات نتي أب جماجم بحر إيرتران سوماليلاندن بحبرات إمارات عرب تبحيتو زلوا تادراو عبللا ميزان كتحزو كم زخل إجلات مس قطرن تركن مقداو زيبلا جبتي اب زواقي بحر زلوا وتهدراو صلوا كتعبد ماين إيرتران سوماليلاندن زطلبا زلوا يخون بر زناي هاجرات وشمت عربن تركن مكفل اب زوا قرن افريقا كالئ زي تجمتت صلواتات كلو خمس خل تنتنتي يملكتو اب مونغو هاجرات عرب دحر استخسته مكفل إيرتران جبوتن مس سعود عربن حبرات إماراتن كوغنا كلوا سودان سومالن إثيوبيان غنا زي شاراوان كوينن مس قطرون زمدنان يقصلالوا قدماي مينستر إثيوبيا أبز حلف ورحي ناب قطر أبز كايدو مبصاح قطر مس إيرتران جبوتن زلوا زي مقداو المفتاح تبقسو كم زقربا إقلات بسنكي واننت كل ماي أمس سحاب زركوا قرابة هاجرات كينيا صومالن أمباسادراتن كمرسا تسمامعن إذن كل التهاجرات نسمع زبطحة صحفية كابينة منسترات قدات وصاء كينيا مونيكا جمعة من الصومالوي مزنقة أحمد عيسى عواد ب4 ميازيا أب كتما نيروبي تراخيبهم دحر زكايدو زربيو منقص الصومال أبلولاو قزات كينيا أبزخنا كل ماي نعدنا نتفتات نمكياد مس تشاينا سمع كتيمويلو زوا قسم منقص كينيا أب مفارق ورحلكاتيت أب مقادشو نزنبرا أمباسادرو كسحبن كلو أب نيروبي نزنبرا أمباسادر صومال دما أوشتي 24 ساعتات نبهاجرو كم زفانو أيرسعن صومالن كينان بمونغونينات قدما مينستر إثيوبيا أب أحمد استوسد تبقسو شمقلنا دحر مفشالو قداين نبهاجراو بيت فردي كقربا 5 سنة إفلات كلتين قرابة هاجرات بوان النتتي أستات 140 كيلومتر صفحات زلوا جماجم كابنويح أوان كالصحابة كونت تنحى كوبانيتات عدنا أبتكبابي دهساس كايدا كابل جمرالو أب كل تشحن 14 جنا إنا كدديو متيو هذه إذاعة إرنا